মোবাইলটা আপনি যত দূরে ধরবেন অত আপনার ফেস ক্লিয়ার হয়ে যাবে। শব্দ যাবে, হ্যাঁ, শব্দ আস্তে করলে অসুবিধাই হবে, তাই না? শব্দ একটু জোরে করলে আপনার মানে ভয়েসটা ভালো হবে। আচ্ছা, মানে যেমন আছে এখানে ফ্যান ঘুরতেছে, ফ্যানের শব্দটা কিন্তু ওঠে। আপনি যখন ভিডিওটা করবেন একদম একটা ফাঁকা জায়গায় কোনো শব্দ যেন না থাকে, সাইডে এমন একটা জায়গায় করবেন। বা রুমের ভিতরেও যদি করেন, গাছের তলা করা যাবে, গাছের তলেও করা যাবে। আমার বাড়িটা মাল রাখবেন। ওই যে দিনেশের বাড়ি আছিল না, দিনেশ ডাকাতের বাড়ি, ওই দিনেশ ডাকাতের বাড়ি এই পাশে লক্ষ্য করবেন, নারকেল গাছ দেখবেন উঠছি লম্বা, ওটা হলো আমার আঙিনার মধ্যে গাছটা, ওটাই আমার বাড়ি। ওই নারকেল গাছ নারকেল গাছ ওটা এই পাশে, ওটা আরও দুটো আছে, কিন্তু ওই একটা আঙিনার ভিতরে যে সেটা খুব উঠছে, ওটা নারকেল সবসময় ধরে ভালো, যে পারেরও পাই না, খাওয়ার পাই না সেটা। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والقرآن المجيد ولا عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب أإذا متنا وكنا ترابا ذلك رجع بعيد قد علمنا ما تنقص الأرض منهم وعندنا كتاب حفيظ بل كذبوا بالحق لما جاءهم فهم في أمر مريض أفلم ينظروا إلى السماء فوقهم كيف بنيناها وزيناها وعلىها من فروج والأرض مددناها والقينا فيها رواسي وأنبتنا فيها من كل زوج بهيج تبصرة وذكرى لكل عبد منيب ونزلنا من السماء ماء مباركا فأنبتنا به جنات وحب الحصيد والنخل باسقات لا طلع نضيد رزقا للعباد وأحيينا به موضعا ميتا كذلك الخروج كذبت قبلهم قوم نوح وأصحاب الرس وثمود وعاد وفرعون وإخوان لوط وأصحاب الأيكة وقوم تبع كل كذب رسولا فحق وعيد أفأعينا بالخلق الأول وهم فيه نفس من خلق جديد ولقد خلقنا الإنسان ونعلم ما توسوس به نفسه ونحن أقرب إليه من حبل الوريد إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد وذات سكرة الموت ذلك ما كنت منه تحيد ونفخ في الصور ذلك يوم الوعيد وزعت كل نفس معها سائق وشهيد لقد كنت في غفلة من هذا فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد وقال قرين هذا ما لدي عتيد ألقي في جهنم كل كفار عنيد مناع للخير معتد مريد الذي جعل مع الله إلها آخر فألقيه في العذاب الشديد قال قرينه ربنا ما أطغيته ولكن كان في ضلال بعيد قال لا تختصموا لدي قدمت إليكم بالوعيد ما يبدل القول لدي ما أنا بظلام للعبيد يوم نقول لجهنم هل امتلأت وتقول هل من مزيد وأزلفت الجنة للمتقين غير بعيد هذا ما توعدون لكل أواب حفيظ من خشي الرحمن بالغيب وسعى بقلب منيب ادخلوها بسلام ذلك يوم الخلود لهم ما يشاءون فيها ولدينا مزيد وكما أهلكنا قبلهم من قرن أشباشا ونقول في البلاد هل من محيص إن في ذلك لذكرى لمن كان له قلب والقى السماء وشهيد ولقد خلقنا السماوات والأرض وما بينهما في 6 أيام وما مسنا من اللغوب فاصبر على ما يقولون وقبل طلوع الشمس قبل الغروب ومن الليل فسبح وأدبر السجود واستمع يوم ينادي المنادي من مكان قريب يوم يسمعون الصيحة بالحق ذلك يوم الخروج إنا نحن نحيي ونميت وإلينا المصير يوم تشقق الأرض عنهم ذلك حشر علينا يسير نحن أعلم بما يقولون وما أنت عليهم بجبار فذكر بالقرآن من يخاف وعيد بسم الله.